بسم اللہ الرحمن الرحیم۔ ما شاعر شاہزادہ ٹوکا کنگا۔ ما مزاحیہ شاعری ایٹا ادا گڈ نیشیا جنگا گڈ سنگ تر پسند اختا مڑی اور لائک کنتی۔ نی شعرا جنگا۔ مشتا مچی اے شعرا اشکنے واقعہ بیتا سجلی می آرمی لافا ڈیوٹی ایں روشے منا چھٹی ملی۔ بیگ من گونے گردنا دگا منا عرفان رلی ما دوئیں مڑ بیوں سنگتی گوں خوشیا وشیں دلی۔ پیر ودائیا کٹ دو ٹکٹ کو جیبا ودی روشانی 12 بیتگاں گاڈی میں ہپت لڑی۔ گڑ عرفانا گوانک، گڑ عرفانا پول کو مشتا 7 گھنٹہ تانگا گزی منا کند دو چتر کدی گوشتی واقعی گنوخے بگٹی نی بیا ترا چمنی کنا پنڈی اشارے قیمتی۔ راجا بازار نام نی گندگاں تی کوپر پری ماڑی جڑا گوں براوراں واجہاں تی ٹوپی کوی دکاں گوں شیشہ جدو ہر طرف بلگاں بتڑی۔ چیئے گڑ سامان ات گروں ٹیم میں اصل منٹ گزی گڑ ہوٹلا درکتوں روڈا مار رکشہ ملی ما نشتوں سیٹ سرا کرایہ ہمیدا لوٹ دی۔ گوشتی 10 روپیہ یا مردم اے لوکل حساب بٹائی اگر گاڈیا بک کنے 50 گران و آخری گڑ دست تیزیا جیبا جو شوقا گوں دہ سو سوی۔ ڈرائیور خوش بی بازیا کند دو مار نیک دعا کدی گوشتی شاہ دوئیں بندہ مومن لال چار شنہ دری۔ من گوشتا زر پلال لیک میں بس تو مار گونا بری رکشا عقل تیزیا کلانش بی ترمبا سری۔ ادا راجا بازار کندیا چوکا برتو مار ایر کدی بیگ مار گونا کوفگا عرفان بی اجما سری شہر سرا دکانیا چڑو ایرتی گڈا بری گڈا براس اب گراں ہمنگا منا عرفان گوشی۔ براس می ذہنا کچو ہیں جوائیں شیاں پو نوی دکان وچا پہ دو سیٹ دکنو پٹھانتی گوشتی آ جاؤ بھائی کیا چاہیے اردو کدو پول کدی ولدی عرفان دسگا گوشتی جرسی چاہیے قیمتی۔ اس کا ہے قیمت کتنا بات بتنا آخری گوشتی 2500 کا دیتا ہوں 2000 دیتا ہوں آخری۔ تری عرفان گوشی 1500 دوں گا آخری مرضی ہے اگر آپ کی ہمیدا پٹھنا انا کو ما 20 گوں چو واپسی۔ پٹھانے میڑے منتے مار دوبرا واپس کری۔ چلو گوشتی 1500 دے تیزی آنی یہ گڈائیں زیرو بری نی عرفانا انا خدا پٹھان گڑ نیٹاڑ چڑی گوشتی زبان ہے یا کہ گٹر الو کہیں کا بوسڑی۔ مندی دا نی دا قرآنا گتگاں تکاں فوج مختا مڑی مشتا بھائی نواں بھائی نواں ساتھی ہے میرا پاگلی مئی ٹوکرا پوہ نواں اوار بیتگاں ادو بری۔ اصل عرفان زرتی بانکراں برزا کھو فرشا جدی منج کھو دعا داتگاں بلے پٹھان شے گردن بری گڑ عرفان کڑو بی بہادریں چک پٹھان گوشا جدی۔ مند عرفانا گوانکے جدا مضبوط بی بل و مدی مند یا مردے گتیاں چوانٹ وجگاں دپاں دوئی مت پدگ دو کوشش گوا دگ نہ ملسوں آخری۔ برا سل اورا گتوں دھکا چو گورتا کوکری زلزلہ ڈولا چنڈنے دودلا بیسا آخری دکانا گاہے بھائیں سامان درشتیں جتری۔ ہیران برزاش کتگاں سریمو کروتیں لیوڑی بوجان گتو درو سگر بیسگاں دست تلی۔ پٹان پاسو درکوی مکشفگیں پوندا جدی ہونا اصل گھڑکا خدا چو پریشرا نلکا بھائی گڑ ہیرواں ہلجا کدو مار پٹ دو دیرا برتی ہون سونیٹا جکا پون میں بیسا دنلی چم گل سوریں لاکڑاں دیم تک آپری۔ ادا عرفان ڈولی جزگیں سرینار گتو پاسوئی گوشتی گوش گل اندرا ایشگیں برزا پرگیں کوپری چماں یگل سیاگیں دوید موتی دتاں کبھی مشتا نی راجا بازار چرنا گنوکاں کدگوں ڈینگری۔ بلڈنگ و شیشہ دیسگاں شوق میں اصل پورا کدی روشا ما استر دیسگاں کل ظاہر ساں ٹوٹلی نی قدمے اگر اگا جنگ میں ما نوازی باز بی۔ ہمیں داش واپس بیسوں چوکا مار رکشا ملی عرفان دستان بندی ڈرائیور آشتی مہربانی یکا جمپاں گری۔ سواری کنگتاں چتراں گوشتی لگتے ہیں دونوں آدمی مشتا لڑائی ہمارا ہو گیا، ہم دونوں ہوئے ہیں زخمی، ہم گئے تھے شاپنگ کے لیے، قدرتی عذاب نازل ہوئی۔ شدو ہوٹلا ارکتوں ٹیم آخرا نیٹا گزی مشتا عرفان جنگ ماتو یار کٹتا پٹان سک اجما نوی نسلاں برو پنتان دا سب کے چو دو داسیں آخری۔ میت چڑو جرڑو درتگاں کمیں تو مار ہونو کدی مار دکائیں پروات نے ٹپ گل بانگا درا بی رو ڈاکٹرا ملما گروں کمزوری تیلی چڑی۔ گڑ عرفان خوش بیسگا برش کندو تاڑی جدی آختو گڑ بیگن بیسگا ہر کوری دگل اڑی دستان میں داشتوں گالے شو بیاری کلموی۔